سنڌو درشن، ڳايون وڄايون، ٻولي بچايون. مان مايا وسنداڻي اڄ توهان جي سامهون ڪجهه پهاڪا کڻي ڪري آئي آهيان. ان ڏس ۾ پهريون پهاڪو آهي ڪاوڙ آهي قهر جو گهر ان جو مطلب آهي غصي ۾ ماڻهو پنهنجو ميزان وڃائي وٺندو آهي. غصي ۾ ماڻهو پنهنجو مانسڪ سنتلن وڃائي وٺندو آهي ۽ جوش ۾ اچي ڪري ڪجهه به گهٽ وڌ ڳالهائي ڏيندو آهي جيڪو قهر ئي برپائيندو آهي. ڪاوڙ آهي قهر جو گهر. ته هي پهاڪو پاڻ کي سکيا ٿو ڏئي ته ڪاوڙ نه ڪرڻ گهرجي. پاڻ کي جيڏي مهل ڪاوڙ اچي ٻه لوٽا پاڻيء جا پي ڪري ماٺ ڪري ويهي رهڻ گهرجي پوء ٿڌي دماغ سان ڳالهائجي. هڪ ٻيو پهاڪو آ، ڪک سان به وير نه رکجي، ڪک ٿئي وڏي وٿ، جي اڏي پوئي اک ۾ ته گهڻو ڏيئي ڏک. ان جو مطلب آ ڪو پاڻ ائين سمجهون ته هي ماڻهو ننڍڙو آ، هن سان وير رکڻ ۾ اسان جو هي ڇا بگاڙي سگهندو ۽ پاڻ ان کي ڪجهه به گهٽ وڌ ڳالهائي ڏيون پر اهڙي ڳالهه ڪانهي. ان ننڍي ماڻهوء جا به ڪي سڃاڻپ جا وڏا ماڻهو ٿي ٿا سگهن، ڪي حالات اهڙا پيدا ٿي ٿا سگهن ته اهو ننڍو ماڻهو به پاڻ کي تڪليف ڏئي ٿو سگهي، ان سان به وير نه رکجي. تڏهن ئي وڏن پهاڪو ٺاهيو آ ڪي ڪک سان به وير نه رکجي. ڪک ٿئي وٿ، جي اڏي پوئي اک ۾ ته گهڻو ڏئي ڏک. ڪوڙ جي ڊوڙ کڏ تائين. ان پهاڪي جو مطلب آهي ڪوڙ ٿوري دير تائين ته هلندو آهي پر پوء سچ سامهون اچي ئي ويندو آهي. اهو ٿوري وقت تائين توهان کي توهان جي ڳالهه کي ڍڪي ٿو سگهي، لڪائي ٿو سگهي پر پوء وري ٿوري وقت کان پوء سچ سامهون سڀني جي اچي ئي ويندو آهي ته ڪوڙ جي ڊوڙ کڏ تائين. مان سمجهان ٿي توهان کي اهي سڀ پهاڪا سمجهه ۾ اچي ويا هوندا ۽ وڻندا ۽ توهان به انهن پهاڪن کي ڪتب آڻيندا ٻين کي به چوندا ته اهي پهاڪا ڪتب آڻين. جئي جهوليلال.